جئي جهوليلال دوستو مان هنر مسڪان ڪا جي مسڪان آهوجا سنڌيت کي ڪوني ڪوني تائين پکيڙڻ منهنجو هڪ مقصد آهي ڪي گهر گهر تائين سنڌيت پهتل هجي هنر مسڪان ڪا جي ٿرو اچو ته اڄ مان توهان کي ٻڌايان ٿي ڏياري جي باري ۾ ان تي اسان ڪهڙيون ريتون رسمون ڪندا آهيون، ڪهڙيون خاص خاص شيون آهن، هڪ هڪ ڪري مان توهان کي ٻڌائيندس. جيئن ته اسان سنڌي پنهنجي آجيوڪا لاء ڌنڌي واپار تي نرڀر ڪندا آهيون، مطلب ته دڪان هلائيندا آهيون ته هيء هٽڙي اسان رکندا آهيون، هٽڙي جيڪو ٺهيل آهي اکر هٽ مان، هٽ جو مطلب آهي دڪان. اهو هڪ دڪان جو پرتيڪ آهي. جيڏي مهل اسان لڪشمي ماتا جي پوڄا ڪندا آهيون ته دڪان جي به پوڄا ڪندا آهيون ته دڪان جي پرتيڪ جي روپ ۾ اسان اها هٽڙي رکندا آهيون. اها ٺهيل هوندي آهي ڇيڻي اور چيڪي مٽيء جي. ڏسو. هٽڙي کان پوء اسان پوڄا ۾ رکندا آهيون پٽرو. پٽرو جيڪو آهي لڪشمي ماتا جو گهر آهي جيڪو نيري ۽ ڳاڙهي رنگ سان ٺهيل هوندو آهي. ان ۾ هي باڪسز ٺهيل هوندا آهن جيڪي اڪي انگ ۾ هوندا آهن يعني آڊ نمبرز ٽي، پنج، ست. ان طرح ڏسو اهو لڪشمي ماتا جو گهر آهي. سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون صرف باڪسز جو نمبر جيڪو آهي پنج، ست يا نو مطلب هڪ ئي نمبر هئڻ کپي اهو اسان لڪشمي پوڄا مهل اتي لڳائيندا آهيون جيئن نظر نه لڳي ان جي لاء لوڻ گهمائبو آهي ته تيئن جي دڪان کي نظر نه لڳي ان جي لاء هن ۾ وجهبو آهي سڀني کان پهريون ٿورو سو لوڻ ان کان پوء ان ۾ وجهبو آهي متيرو لڪشمي ماتا تي متيرو چاڙهبو آهي ته هٽ ۾ ڪير ويٺو آهي ڪم ڪندڙ ته اهو هوندو آهي متيرو، اهو انسان جو پرتيڪ آهي. ان کان پوء ان ۾ وجهبي آهي مٺائي، سڱر جي مٺائي يا ناريل جي مٺائي ۽ ان سان گڏ لائي به. لائي جيڪا آهي اسان جيڏي مهل ڪانا ٻاريندا آهيون ته اها لائي کڻي ڪري اسان ڪانن سان گڏ چاڙهيندا آهيون. ان کان پوء هي ينتر يا پتريڪا جنهن کي چئبو آهي، اها هٽ ۾ وڌي ويندي آهي. ڪي پٽرو نه ٺاهيندا آهن ته اها پتريڪا جيڪا آهي اها ئي ديوار تي لڳائيندا آهن. اها براهمڻ ڏئي ويندو آهي نه ته ڪنهن به بڪ اسٽال تي توهان کي اها ايزيلي ملي ويندي. لڪشمي ماتا جي پوڄا ڪندا آهيون ته ان ۾ چانديء جا سڪا اسان رکندا آهيون جيڪي پيڙهي در پيڙهي اسان جا اهي هلندا آهن. هر سال هڪ سڪو وڌائيندا آهيون هن ۾ اسان. جنهن اسٿان تي پوڄا ڪرڻي آهي اتي اسان پهريون وستر وڇائينداس. ڪوشش ڪري وستر جيڪو آهي پيلو هئڻ کپي. لڪشمي ماتا جي مورتي رکنداسين گڏ نارائڻ سوامي به. چوندا آهن لڪشمي ماتا چنچل هوندي آهي. جن هٽن جي پوڄا ڪرڻي آهي اهي هٽ رکنداسين اسان. جيئن مان ٻڌايو هٽن ۾ اسان کي لوڻ، متيرو، مٺائي اور ان سان گڏ اسان کي رکڻي آهي لائي. جيڪو اسان پٽرو ٺاهيوسين اهو ڀت تي هڻڻو آهي. اگر توهان وٽ پٽرو نه ٺهيل آهي ته توهان اهو ينتر به هتي هڻي سگهندا آهيو. هن اها پتريڪا يعني ينتر آهي اهو اسان هٽرين ۾ هيئن وجهنداس. هٽري هميشه جوڙي ۾ رکبي آهي. جيترا گهر ۾ جينٽس هجن اوتريون هٽريون رکبيون آهن پر جوڙي ۾. هر اٽري اڳيان اسان ڏيئو ٻاريندا آهيون ته هي هن اٽري جو ڏيئو اور هي هتي ڏيئو. هي ڪوڙي تيل جو ڏيئو هوندو آهي جنهن سان نيگيٽوٽي جيڪا آهي نڪري وڃي اور هڪ اکنڊ جوت ٻاريندا آهيون جيڪا ٽن ڏينهن لاء ٻاربي آهي. جيڪي سڪا آهن انهن ۾ ڪچو کير وجهبو آهي، ڪچو کير، سندور ۽ گل انهن جي پوڄا ڪبي آهي. پٽري سان گڏ ڪي ڪي بڙ راجا جو به فوٽو هڻندا آهن. اسان ڪٿا ڪندا آهيون، لڪشمي ماتا جا منتر چوندا آهيون، آرتي ڪري پوڄا ڪندا آهيون اور ان کان پوء اسان ڪانا ٻاريندا آهيون. ڪانا جيڪي آهن گهر جي ٻاهر رکي ايندا آهيون. ڪانا جيڏي مهل گهر جي ٻاهر رکندا آهيون ته گڏ جيڪا لائي هوندي آهي اسان هٽڙين ۾ چاڙهيندا آهيون. اها ٿوري ٿوري لائي اسان گهر جي ٻاهر جيڏي مهل ڪانا رکندا آهيون ته اها لائي به اتي ٿوري رکي ايندا آهيون. ڏياريء جو اهو روشنيء وارو تيوهار اهو اڌورو آهي اسان جي ريتن رسمن جي بغير، جنهن ۾ پٽرو آهي، هٽري آهي، لڪشمي ماتا آهي اور اسان جو اٿاهه سنيهه اور پيار آهي اسان جي سنڌيت جي لاء. جئي جهوليلال. سڄي پوڄا وڌي جيڪا آهي مان پهريون هڪ ويڊيو ۾ ڏيکاري چڪي آهيان ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي اها ضرور چيڪ ڪجو ان ۾ پوري پوڄا ڏيکاريل آهي ته ديوالي پوڄا اسان ڪيئن ڪندا آهيون جئي جهوليلال. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.